الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. تبت يدا أبي لهب وتب. وتب وتب. वतब नहीं, क्योंकि इस पे शद्दा भी है। टाइटली ज्वाइन करना है, फिर कलकला करना है। वतब, وتب. कलकला भी। तब्बत यदा अबी लहब वतब। تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. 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 تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. शाबाश, थोड़ा जोर से पढ़े। तब्बत यदा अबी लहब वतब। ما أغنى عنه ماله وما كسب. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب وامرأته. سيصلى نارا ذات لهب وامرأته. रॉ को बोल्ड भी करना है, फिर इख्फा भी करना है। नारन। سيصلى نارا ذات لهب وامرأته. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب. حمالة الحطب. मीम पे गुन्ना भी करे ना। حمالة الحطب. حمالة الحطب. في جيدها حبل من
مسد في جيدها حبل من مسد शाबाश पूरा पढ़ना बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम तब्बत यदा अबी लहबी वतब ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد صدق الله العظيم صدق الله العظيم جزاك الله